बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुरूद तुनज्जीना, दुखों और तकलीफों से निजात का दुरूद पाक। जो शख्स भी रोजाना सुबह शाम इस मुकद्दस दुरूद पाक को सिर्फ 3 मरतबा पढ़ देता है, अल्लाह ताला उसको हर किस्म की मुश्किलात से निजात अता फरमाता है। हर किस्म की परेशानियों और मुसीबतों से छुटकारा पाने के लिए ये दुरूद पाक बड़ा ही अक्सीर आज़म है। अगर चंद लोग मिलकर रोजाना 1000 मरतबा इस दुरूद पाक को जिस घर के अंदर पढ़ दें, अल्लाह ताला उस घर से हर किस्म की सख्ती और मुसीबत को ख़त्म फरमा देता है। ये अमल 3 दिन तक जारी रखें, इंशाअल्लाह जितनी भी बड़ी से बड़ी मुश्किल और मुसीबत होगी इसकी बरकत से टल जाएगी। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद सलातन तुनज्जीना बिहा मिन जमीइल अहवालि वल आफात व तक़दी लना बिहा जमीअल हाजात व तुतहिरुना बिहा मिन जमीइस सय्यिआत व तरफ़उना बिहा عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات أغثني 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 يا يا إلهي إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات
أغثني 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 يا إلهي يا إلهي إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات. أغثني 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 يا إلهي يا إلهي إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات. أغثني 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 يا إلهي يا إلهي إنك على كل شيء قدير. الله
اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم. آمنت بالله صدق الله مولانا العظيم.